ئێرە ئێمە کۆبووینەتەوە کە بۆ ساڵیادی شەهیدانی مانگی گوڵان لە کەسایەتی شەهیدانی مانگی گوڵانە سەرجەم شەهیدانی هەر چوار پارچەی کوردستان بە تایبەت شەهیدانی بەرخۆدانی گالێ و زاپ بەبیر بێنینەوە. لە هەمبەری ئەو شەهیدانە سەر و ڕێز و نەوازشیانی بۆ هەمدەم شەهیدانی ڕێگەی تێکۆشانی ئازادی. نامرێ ئەوانە کە لە دڵ ملەتا ئەژین، نامرێ شەهیدانی بەرخۆدانی ڕێگەی ئازادی. ئێستا داوا لە ماڵباتی شەهید شیرین ئەلەمووی ئەکەین کە بێن بۆ وتەکەی خۆیان. دەستپێکێ بەخێرهاتنێ وە هەمیان دەکەم دەێ ڕۆژێدا هەم دملێکی دە ژ بۆ مە پیرۆز هەم ژی د عالیەکی دنا ژ بۆ مە گەلێکی خەمبار و خەمناکە. د یازدەمین ساڵڤەگەرە شەهیدێن 19 گوڵانێ شەهیدێن زیندانێ ئەڤین شەهید مامۆستا فەرزاد کەمانگەر شیرین ئەلەمهۆلی عەلی حەیدەریان فەرهاد وەکیلی هەروسا چالاکوانی سیاسی فارس مەهدی ئیسلامیان bi rêz û hurmet ve em bi bîr tînin berxwedana wana û xwe wana di nav zîndan da em bi rêz û hurmet û bejna xwe ber wan ditewînin. 11 sal beriya niha Komara İslamî Îran wek em dizanin bi awayekî neadilane ew şehîdana mehkeme kirin û bi awayekî neadilane li sêdarê dan bêyî haja malbata wan lê hebe. Her wisa dîsa çalakvanekî Farsî dinê digel wan dabû ew jî digel da êdam kirin. Ji bo wê jî ewa meseleyekî din bû. Meseleyekî jî nedanê termê ew şehîdana bû ku heta niha çarenivîsa wan nediyar e. Malbatên wana çavrê çarenivîsa termê wana ne lê bêguman heta niha tiştek di arê de tune û tiştekî zelal tune. Ew jî ji bo me meseleyekî gelekî girîngtir e. Ji ber ku tu aliyekî zarokê gel ew gelê ku ji bo zulmê û sitemê tu ser wî didî meşandin qetil dikî darwa dikî di aliyekî din jî termê radestî malbatê nekî ewa meseleyeke ji bo me gelekî girîng e. Heta em hebin jî em ê hem hertim li ser wê dozê dawa wê dozê bikin. Em dizanin Komara İslamî Îran heta hatiye li ser hukm heta niha ji bo dirêjayî bi temenê xwe bide bi kuştin, bi êdamkirin, bi darwakirin û li ser gel zulm û sitemê dimeşîne. Bêguman heta roja îro jî berdewam e kuştina kasibkara ê ku bi navê qaçaxçî di merza de tênê kuştin. Her wisa li nav civakê de xerabkariyê ku çê dike ji bo gel birçî dike û gelek tiştê dinê li ser gel dimeşîne em dizanin bi van tiştana ji bo Komara İslamî Îran temenê xwe dirêj bike tu mesele nayên çareserkirin. Di aliyekî dinê di kêleka van da ji bo ku dijminê Kurd gelî Kurd tune bike li her çar parçeyê Kurdistan jî dest dide hevdî. Em dizanin di milekî di de Supayê Türk axa başûrê Kurdistanê dagîr dike, silahên şîmyayî bikar tîne, bi navê ku gerîla lê ye ya xwe terorîstî lê ye qetilamê ser gel dide meşandin. Di Rojavayê Kurdistanê de careka dinê dîsa axa Kurdistanê dagîr dike, gel bê mal dike, xelkê sivîl dikuje. Her wisa dîsa Bakurî Kurdistanê de zulm û li ser xelkê dide meşandin. Gelê Kurd gelê sivîl digire. Evane di milekî de di her milî de gelê dijminî gelê Kurd em dizanin destê xwe dide hevdî û dibe şirîkê hevdî ji bo gelê Kurd li nav bibe. Lê li Başûrê Kurdistanê jî em dizanin bi rexmî ku em haqa sala dawa yekîtî û yekrêziya gelê Kurd dikin, di demê derbasbûyî de 73 çalakvanê ku dengê dawê azadî dikin, dawê yeksanî dikin, di milê Partiyê Demokratî Kurdistan ve hatine girtin pênc hewjwana bi navê bi tohmetê bê bingeh digirin ji ber ku di halekî de tenê ewana azadîxwazin tiştekî din nîne. Ewa em milekî dawê yekrêziya gelê Kurd dikin ji bo gelê Kurd destê xwe bide hevdî nehêle dijminî gelê Kurd zêdetir Kurd biçewsîne ya biperçiqîne. Dê di wî milî de jî Partî Demokratî Kurdistan çalakvanên siyasî digire û dixe zîndanê. بە بەبیرهێنانەوەی شەهیدانی مانگی گوڵان هەوێنی ئازادیمانە. مانگی گوڵان لە تێکۆشانی ئازادی گەلاندا بە تایبەت گەلی کوردستان لە دەستپێک تا کۆتایی بووەتە مەڵبەندی تێکۆشان لە بەرامبەر داگیرکەری، کۆمەڵکوژی، فاشیزم و دەسەڵاتداری. هەر لەم مانگەدا زۆرێک لە تێکۆشەران گەیشتوونەتە لوتکەی شەهادەت. شۆڕشگێڕانی ئەنتەرناسیۆنال سوسیالیست و کورد بە ڕۆحێکی فیداییانە ئەم مانگەیان ڕازاندووەتەوە. نیاتنا. مانگی گوڵان لە ڕۆژهەڵاتی کوردستانیش خاوەن واتایەکی تایبەتە. لەم مانگەدا دەیان ڕۆڵەی تێکۆشەری گەلەکەمان لەم بەشەدا. پەیوەستی کاروانی نەمران بوون و بوونە هەوێنی گەشەدان و بەرزکردنەوەی ئاستی تێکۆشان دژ بە داگیرکاری و دیکتاتۆری لە کوردستان. لە یەکەم ڕۆژی مانگی گوڵاندا هاوکات لەگەڵ ڕۆژی جیهانی کارگەر، شەش تێکۆشەری هێژای گەلەکەمان لە چاپەمەنی پەژاک، هێرش ئامەد، ئارگەش باوەڕ، فورات چەلێ، ئامانج مەریوان، ڤەدات ئامان و ڕامان جاوید لە ساڵی 2008 دا لەلایەن فڕۆکە جەنگییەکانی دەوڵەتی فاشیستی تورکەوە لە قەندیل کرانە ئامانج و شەهید بوون. لە ڕۆژی پەنج ی دە ی ساڵی 2010 دا لە پیلانگێڕییەکی چەپەڵی دەسەڵاتی داگیرکەری ئێران و چڵکاوخۆرەکانیدا هەڤاڵان شاهین داڵاهۆ، حەکیم تاتوان، زۆزان کۆبانێ، نۆپەڵدا سێرت و خۆشمێر سنە بە دەستی خاینانەوە ژەهرخوار کران و دواتر بە شێوەیەکی دڕندانە شەهید کران. لە بەردەوامی پیلانەکانی دژ بە گەلی کورد، هەر چەند ڕۆژ دوای پیلانگێڕییەکە پلانگێڕییە چەپەڵەکەی داڵاهۆ، دەسەڵاتی داگیرکاری ئێران بە یاسا دژە مرۆڤانەکانی هەمیشە بۆ پێشگرتن لە تێکۆشانی ئازادی گەلان، ڕێبازی سێدارە و کۆمەڵکوژی بەکار دێنێت. بەرەبەیانی ڕۆژی نۆی گوڵانی ساڵی 2010 دا چوار ڕۆڵەی چاونەترس و کۆڵنەدەری گەلەکەمان، فەرزاد کەمانگەر، شیرین عەلەمهولی، عەلی حەیدەریان و فەرهاد وەکێلی لە گەڵ تێکۆشەرێکی دیکەی ئێرانی بە ناوی مەهدی ئیسلامیانی لە زیندانی ئێڤینی تاران لە سێدارە دران. مانگی گوڵان بێهۆ ناو نەنراوە مانگی شەهیدان. ئەمساڵ و هەر لەم مانگەدا بە دەستپێکردنی هێرشەکانی دەوڵەتی داگیرکاری تورک بۆ سەر هەرێمەکانی پاراستنی مەدیا، چەندین ڕۆڵەی قارەمانی گەلی کورد لە بەرخۆدانە قارمانیانەکانیاندا بەرامبەر ئەم داگیرکارییە پەیوەستی کاروانی شەهیدانی ئازادی کوردستان بوون بۆ بەدیهێنانی ئاواتەکانیان و مسۆگەرکردنی ئامانجەکانیان بێ دوودڵی شوێنکەوتووی ڕێگایان بین. هاوکات هێرش و داگیرکارییەکانی دەوڵەتی تورک بۆ سەر هەرێمەکانی پاراستنی مەدیا شەرمەزار دەکەین و پشتیوانی خۆمان لە گەریلا قارەمانەکانی کوردستان ڕادەگەیەنین و یادی شەهیدانی بەرخۆدانەکانی زاپ، مەتینا و ئاڤاشین بەرز ڕادەگرین.